سبحانك اللهم پاکید تعالی رأي الله وبحمدك او خست صفتنا دي تعالی را وتبارك اسمك او بركت على دينمستا وتعالى جدك او چد شانستا ولا اله غيرك او نشتد لائق بندگی او عبادت بغیر لتانا حسوك اعوذ بالله پناه غوارم پا اللہ تعالی سرا من الشیطان الرجیم لشیطان نٹلی شوینا بسم الله شروع کم پنم دا اللہ الرحمن الرحیم چعام مهربان و خاص رحم کون کے دے الحمدللہ صفتنا دا کمال طول خاص اللہ تعالی لردی رب العالمین چپالون کے دے طول مخلوقات دے الرحمن الرحیم داسی اللہ چعام مہربان و خاص رحم کون کے دے مالک یوم الدین مالک و بادشاہ دے دو رزد جزا ایاک نعبد مخاست عبادت کو و ایاک نستعین او خاستان مدد غارو اهدنا الصراط المستقيم يا الله خاي مبتلا برابر صراط الذين أنعمت عليهم لا ردها غكسانو چتافها غيبان إحسان كرده غير المغضوب عليهم نلا ردها غكسانو چپها غيبان غزب كرشوده ولا الضالين او نلار د گمراهانو آمین اللہ جل جلاله زمون دعا قبول کری بسم الله شروع کوم پنم دا اللہ تعالی الرحمن الرحیم چعام مهربان و خاص رحم کون کے دے قل هو الله احد و پیغمبر صلی اللہ علیہ وسلم چ اللہ جل جلاله یو ذات دے اللہ الصمد اللہ جل جلاله بحاجت و بنیاز دے لم یلد ند اللہ جل جلاله سخصوک زگی دری ولم یولد او نا اللہ جل جلاله لچا سخزگی دلے دے ولم یکن له کفوا احد او نشتد دا اللہ جل جلاله بشان حسوک اللہ اکبر اللہ تعالی دیر لوی دے سبحان ربی العظیم پاکی دا رب زمال راچ لوی دے سمع اللہ لمن حمده اوریو قبلوی اللہ تعالی وینا دها غچا چی سوک دها غصفت کوی ربنا لك الحمد اے رب زمنگا تعالی رحمد ندی حمدا كثيرا طيبا مباركا فيه حمد ندير طيبا باك مباركا فيه چه بركتنا بكيا چولي شويدي الله أكبر الله تعالى دير لويدي سبحان ربي الأعلى باكيد رب زمال راش دير اچت دي الله أكبر الله تعالى دير لويدي اللهم اغفر لي وارحمني واهدني وعافني وارزقني يا الله ما تبخنا وكري وما رحم وكري واهدني وما تهداية وكري وعافني وما روح كده هر قسم مصيبتنا وارزقني او ما تباك وحلال رزق راكري الله اكبر الله تعالى دير لويدي التحيات لله طول وينا ولا عبادتنا خاص لردي والصلوات او بدني
عبادتنا والطيبات او مالی عبادتنا طول خاص الله لردی السلام علیک سلام دی پتا باندی ایها النبی اے نبی صلی اللہ علیہ وسلم ورحمت اللہ ورحمت اللہ تعالی دیوی وبرکاته برکت غدوی پتا باندی السلام علینا سلامتی دا اللہ تعالی دیوی پمک باندی وعلى عباد الله الصالحین او دا اللہ تعالی پٹول نیکانو بندگانو باندی اشهد ان لا اله الا الله زگواہی ورکوم چی نشت دے لائق دے عبادت بغیر دا اللہ تعالی نہی سوک واشهد او زگواہی ورکوم ان محمدا عبده ورسوله چی یقینا محمد صلی اللہ علیہ وسلم دا اللہ تعالی بندو دا رسول دے اللهم صل على محمد الا ترحمتنا وليگی بمحمد صلی اللہ علیہ وسلم باندی وعلى آل محمد او پکورنید محمد صلی اللہ علیہ وسلم باندی کما صلیت لك سنگچتا رحمتنا لگلیو على ابراہیم فابراہیم علیہ السلام باندی وعلى آل ابراہیم او پکورنید ابراہیم علیہ السلام باندی انک حمید مجید بشکت استائل شوی مجید او چتشان ولائی اللهم بارك على محمد يا الله تعالى بركتنا وليجي فمحمد صلى الله عليه وسلم باندي وعلى آل محمد او بكورنيد محمد صلى الله عليه وسلم باندي كما باركت على إبراهيم لك سنجتا بركتنا لقريب إبراهيم عليه السلام باندي وعلى آل إبراهيم او بكورنيد إبراهيم عليه السلام باندي إنك بشكة حميد مستعليش مجيد نوچت شان ولاي اللهم إني أعوذ بك من عذاب جهنم إلا زبنا يغارم فتاپوري دا عذاب دا جهنمنا وأعوذ بك من عذاب القبر او پنا يغارم فتاپوري دا عذاب دا قبرنا وأعوذ بك من فتنة المسيح الدجال او پنائی غارم پتا پوری دا دجال دا فتنینا وأعوذ بك من فتنة المحيا والممات او پنائی غارم پتا پوری دا فتنی دا جوند او دا مرگنا اللهم ربنا اے اللہ زمونگ ربا آتنا راکی منتا في الدنيا حسنة فدنيا کی خست جن وفي الآخرة او پاخرت کی حسنة خست جن بجنة وقنا عذاب النار وقنا او اسات من عذاب النار عذاب دورنا السلام عليكم ورحمة الله سلامتي ورحمة الله تعالى دي پتا سبحان دي